ما قصدناك يلي شايف نفسك علينا، ما قصدناك، خلك بحالك وانا بحالي. لو حسبناك بين الخلق لكن ما حسبناك، لجل لا تمثل دور الرفيق المثالي. وان صحبنا ما صحبنا ناس مثلك وشرواك، كل غالي كان محسوب فينا غالي. كم غالي في الزمن هذا فقدناه، وكم ليالي سهرنا حزينين، كم ليالي وكم شخص في الحياة راح، وإيش سوى ما حدا في الحياة هذه يا صاح سهالي. وكم جهد في الزمن هذا عملناه، بس رجعنا والجوب منه خالي. وكم ثمن للبعض كاش دفعناه، يوم صفيت ما حدا في الحياة هذه صفالي. وكل نبض في عرق الأنذال قصناه، ما لفتني يوم قلت إن الجوب خالي. وكم شخص في الظروف هذه كسبناه، وقت ما هي حامية شفته قبالي، وقت ما هي حامية شفته قبالي. سلامتكم، الشاعر سليمان سالم عبد الوهاب.